قضي! او ڇوڪر قضي! ها ها ڇا ٿي ڪرين؟ ڪاڪي ڍڪڙي کي ٿوري دير جي لاء ڇتو ٿي ڪيان. اهو ڇا آهي؟ تون ماٺ ڪري ويهي رهه، رڳو تماشو ڏس. ها ڪاڪي ڍڪڙي، اچ. جڏهن مالڪ عيب ڍڪيا آهن ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ کڙپيل، اصلي ماڻهن جا ڪم ئي لٿا پيا اٿئي. ڪنهن جا عيب اگهاڙي ڪنهن جا عيب اگهاڙيان. اهڙو زمانو اچي ويو آ جو هن ٺڪرن تي به ماڻهو بيماني ڪرڻ لڳا اٿئي. ڇا هن جو ملهه هوندو؟ ٽڪو يا پئسو؟ آخر ڪنهن ڪئي آ ٻن ٽڪن جي بيماني؟ ڪاڪي ڍڪڻي يا ڀل چڪ ٿي ويندي آ. هائو هائو. سڀ ڪو ائين ئي چوندو آ جڏهن خبر پوندي ٿن ته ڀل چڪ ٿي وئي آ. جڏهن خبر پوين ٿي نه ته پوء ٺڪر جي مٿان گوڏا اونڌا ڪري ويهي ٿا رهن. پوء ڪنهن جا عيب اگهاڙي ڪنهن جا اگهاڙيان. جڏهن مالڪ عيب ڍڪي ويٺو آ ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي. ڪاڪي ڍڪڻي، منهنجي به ٻن ٽن پاٽوڙن مان اهو هڪڙو ڀڳل پاٽوڙو مليو آ، ٻيا ته سڀ ڀڄي ڀري پيا. اهو به مان ڪانون ۽ ڪتن جي کائڻ لاء رکيو آ. جي هي تنهنجو آهي، توکي کپي ٿو ته تون کڻي وڃ. ڳالهه ته ٻڌ، تون ايڏي سڌي سادي آهين ته ڪونه، جو مون کي ٿي نظر ڪرائين. ابا کڙپيل، منهنجي ڳالهه ٻڌ. اڄ نه سڀاڻي ڪنهن نه ڪنهن جي گهر جي چلهي ۾ مون کي پاٽوڙو ضرور پنهنجو نظر ايندو. پوء مان اچي توکي ٻڌائيندس ته ڪنهن جا عيب اگهاڙي ڪنهن جا عيب اگهاڙيان. جڏهن مالڪ عيب ڍڪي ٿو ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪي؟ باقي قضيه مون کي معصوم ٿي ٿي ڏيکاري. پاٽوڙو مليو اٿم. ٻيو ٻن ٽڪن جو پاٽوڙو هن کي ڏين ها ته توکي ڇا ٿئي ها؟ تون منهنجي ڳالهه ٻڌ. پهرين ڳالهه اها ته ڪاڪي ڍڪڻي جو پاٽوڙو مون وٽ آهي ئي ڪونه. ۽ ٻي ڳالهه، جي اگر مان پنهنجي نون پاٽوڙن مان هڪڙو پاٽڙو ڪاڪي کي ڏيان به ها نه ته هو ڪو ماٺ ڪري وڃي ها ڇا؟ وري به چور مون کي ئي چوي ها. چور چوي؟ نه ٻڌ قضي توکي چور ڪيئن چوي ها؟ ان ڳالهه کي تون ڇڏ ۽ ٻه ٽي ڏينهن ويهي ڪري تون تماشو ڏس. ڪو ڪاڪي ڍڪڻي ماٺ ڪري ويهندي ڇا؟ گهر گهر ويندي ۽ وڃي ڪري پنهنجو پاٽڙو ڳوليندي ۽ نيٺ وٺي رهندي پنهنجو پاٽڙو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.